قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. تو منی عزیزاں، ہمیں پیما ای زکات بارہا بھی ہمیں وڑ کہ زکات متعلقہ گوشن کہ شما مطلب اشیں کہ ہما دہ یک بھی دی، حالانکہ میں اسلام توکا 2.5% ہے۔ ایشانی کرا دہ یک دیگ انت کہ دہ یک بھی دیت۔ زکات یعنی دہ یک دیگ انت۔ از دہ یکی بر امت محمد مصطفی ثابت است کہ مکان شریعت است و دین رسول است و کسی کہ بر مکان شریعت دین نور محمدی پاک علیہ السلام کار کند، او ہر فرمودہ حضرت مہدی علیہ السلام از مال تمام خود ہفتم حصہ را بدہد۔ ہاں کہ شریعت مہدی نور پاک سرا عمل کا، گڑا وتی مال ہفتمیا بداں، بر استاد کاملان، یعنی وتی استاد کاملان ہمیں جو ملا ہمیشان بداں، و عالم فاضلان بدنت، و اگر کسی بر راہ مکان طریقت دین مہدی علیہ السلام کار کند، و از مال خود پنچ یکی بدیت۔ اگر آ گوشی ما مطلب طریقت سرا عمل کی مہدی، گڑا وتی مال پنچمی حصہ چہ یک حصہ بداں۔ یعنی کہ پنچکا چہ یکی بداں۔ یعنی آ جو شریعت نصاب ہیں، آئی ختم کت وتی وڑا۔ اور ای بھی پدا ہمیں ملا جو کروڑپتی ہمیشان بدے۔ حالانکہ زکات ہمیشہ کہ تو غریبانا بدے۔ میں پیغمبر بچار، میں پیغمبر فرمائے، منی واسطہ زکات حرام ہے۔ منی چکانی واسطہ زکات حرام انت۔ ما سیداں، مئے واسطہ اللہ زکات حرام کتا، تاکہ دنیا بزان کہ حضرت محمد صلی اللہ علیہ وسلم ای جو دین اللہ داتا، ای پہ مال ورگ واسطہ نہ انت۔ حتیٰ کہ ہمینچو بھی فرمائیں کہ ما نبی، مارا چہ پد مئے میراث تک تقسیم نبی۔ ای بلائیں گپاں کہ چون بزانت۔ یعنی من و منی چکانی واسطہ زکات حرام اور منی چکانی منی میراث بھی تقسیم نبی منا چہ پد۔ نو تو انداز بجن، ای و گوشن کہ میں ملائیاں نہ بدیت۔ ملائی ساریا چہ کرپتی انت۔ او ساریا چہ برابر ماڑی و گاڑیانی توکا نو چی آنا بدیاں۔ بس بدے ہمارا۔ ای کہ غریب بزگ دار چنت بھی برو بدنتی۔ ای کہ محنت کنگا، ای بھی وتی دہ یکم برو بدنت۔ یعنی ای پہ مردم کنت۔ تو باقاعدہ ہمیں جو گپ منو جا، ایشانی قصص الغیبی نام کتابے توکا انت۔ قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب.